اینجا در همینجایی گروندگی بعد از گرونده همین بینای ساخته مردم مونده همینجا اطراف همین زرگاربا زندگی کرده چی کردگی بعد نام کشلاخه مزار شریف موندگی با شرافتی نکرد است مزار قبر است شریف شما درباره قدمجوی همین نفر چی گفته میتونید؟ بالا با کوه گفتم قدمجو شما هست قدمگاه ولی اینجا دوکی به پای قدم رسیدگی همین که هست پای قدمشون رسیدگی جایی اینجا به یکون بعضی میگه حلب و حلب علی و دیگر اینو پایی که میشه ساخته اینو وای ندارد همونجا سنگ هست میگن که این پای اسبشون با یک جا پای قدم یک همون سنگی یک جا پای اسبشون سنگی همون شکافش که همون اسب بستگی و چیز کردگیشون هستون دیگرشه اون یکی از لحاظ علمی یکون خیلی اثبات داده نشده است نه اطلاعی کردگی نه پای قدم همین اولیو رسیدگی همونجا رسیدگی همونجا پای قدمشون رسیدگی این خودشون برای که دیگر درگاه چه میونن نه یکون پیغمبر گذاشته هستن نه یکون پیغمبر مونده هستن نه یکون صحابه هستن مثال قسم ابن عباس شاه زنده یکون صحابه حقیق در سمرقند مونده دیگر انتخابی که نام میگیرن هر یک قشلاق قریب یک مزاری که هستن اونجا خیلی با صحابه رک میدیم اون دیگه نیستن فقط از صحابه ها شنیدگی و دیدگی آدم ها بودگی عبرت گرفتگی آدم ها این کس وظیفه‌شون چی بود؟ این از راوی حدیث محدث حدیث بودن حدیث های صحیح از حدیث کم میزدن برای همین در چندین کتاب‌های امام بخاری و امام ترمذی و امام ماجه و ابن ماجه و ابو داود و مثلا اولیاء درباره این کس معلومات داده هستند که محمد باشعرا به ما نقل می‌کردند نقل همین صفتگی برای همین کس راوی حدیث با شرافتی همین کس در همینجا بودنشون همین بنا از رسول تاریخ دارد این کس اصلا از اول وقتی که از شهر بصره آمدن محض همینجا انتخاب کردن برای زندگی یا اینکه با بخارای سمرقند بودن؟ نه اکنون اینجا خودش در یک نسخه گفتگی است که در مغرونه در ولایت سمرقند در کوهستان تابع پنجگین هست مزاری فیض‌آثار خواجه محمد باشعرا از همه پرفایز پربرکو یا افتاد استانبول در روی صفحه سوم اکابران همه خیلی گفتیم که در همین کوهستان پنجگین هست مزار فیض‌آثار خواجه محمد باشعرا و افتاد استانبول در روی صفحه سوم گفتن که مثل افتاد شروع بودن مثل دریا علم داشتن از سمرقند تا مزار ایشان 11 فرسنگ راه است. هر یک فرسنگ و حاضره تحقیقاتی بعضی آلیم‌های چیزا 8 کیلومتر و 88 کیلومتر میشه. با این رای راستیش. پیش آخه رای پیاده‌گرد و خر و اسب خیلی چیزا بود. و تکنیک حساب گرفته بینیم. و تکنیک حساب بودن این درس که مردن خیلی اون کالباچه میاد این از دست مونده واسه شما درباره بعضی روایت‌ها چه نظر دارید؟ روایتی است که این کس از جانب بعضی اجنبیان مورد تعقیب قرار میگیرند و میگن گریخته از سمرقند به اینجا میاند و بعدا در اینجا وفات میکنند. نه این تو نیست. بعضی موقع که میگن در پیامبر خدای دیدگی یا چیز درباره این چیزا معلوماتی دقیق نیست. این مردم این کس تابعی بود دیگه. این کس نه این کس تبع تابعی کسانی که پیغمبر دیگه اون تابعی میشن نه تبع از همون تابعین و تابعی گفتگی حدیث اون چیزی که مثلا از زبان پیغمبر گفتگی چیزها اینجا چند قبول دیگر هستن اون توانیش با خدمتگارشون و نمیری خود هرایی هستن و دختر 14 ساله خدمتگار هستن و دوستوهایی که در اینجا خدمتگار بودگی اینها هستن. در همینجا چند انسان خوک شده است؟ چند نفر؟
برای خودی همین سوانا قریب 20 نفر سوانا مونده می. همه خدمتگاران و نزدیکان همین نفر بودن. با یک روایت خدمتگارش اولاد و چیزشون ما درباره این چیزا معلومات نیست بود. بعد خدمتگارای نمبر کردی. برای پورا معین کردن شخصیت‌های در آنجا خوک شده آیا یگان کار علمی یا تحقیقاتی گذرانده شده است در این مکان؟ گذراندگی اینا پورا به انجام رسید یا نه؟ آره بسیاری به انجام رسیدگی نیستم. هست گفتگو کردگی چیز کردگی این جزا همش در چی هسته این وزارت فرهنگ و معلوم توی دقیق هست. هست چیزا بعضی ساختمان ها درها تریزه ها درها درها همش مالی همزمانه که مردم ما افتخار می‌کردی همین هزار ساله ها مردم تاریخ داشتن یا چیز داشتن فرهنگ داشتن. این دره که حاضر هست همون سال چخیلی که بود همون گونه ایستاد هستن به یگان تغییر به تغییر پوشیده میشه شده میشه میخ و شروب و بالت و گیکه یه همه چیز نارونه بدیم زنجیر و دون دهنش همین اگر همه ساخته که دون هوا برانده از همینجا توضیح کرده نیستن. نفری که بدیهه مزار شریف می آید البته که از خانموزی استاد لایق شیرالی نیز حتما دیدن می کند. ما نیز از خانموزی استاد دیدن نمودن با زندگی نامه استاد زندیات آشنا گشتیم. در این خانموزی لوازمات و جهازی که استاد از آن استفاده می کردند گذاشته شده است و کس را خیالاً به روزگار گذشته استاد می برد. همچنین در برابر این کتاب های استاد و تحفه و انعام هایی که از جانب حکومت جمهوری تاجیکستان و بیرون از آن برای قدرشناسی استاد زندیات تقدیمشان شده بود به نمایش گذاشته شده است. استاد لایق شیرالی با صنعت بلند شعرگویی، درک بلند سخن، با خصوصیت خاص معنیجویی و معنیگوییشان، با اشعار بلند مضمون و سبک خاصشان در دل هزاران هزار شعردوستان نه تنها فارسی زبان بلکه خارج از آن راه یافتند و جایگاه خیش را در عالم ادب و فرهنگ و سخن به طور همیشگی حفظ کردند. بعد از بازدید از خانموزی استاد لایق شیرالی ما به مؤسسه میانه تعلیمی رقمی 42 این دهه رفتیم. ضمن بازدیدمان از این مؤسسه به ما اطلاع دادند که در مؤسسه مذکور در سال خوانش 2020 2021 256 نفر خواننده در 2 بست تحصیل نمودند که به آنها 26 نفر آموزگاران تعلیم و تربیت دادند. مؤسسه مذکور دارای 8 کابینت فنی، 7 صنفخانه و کتابخانه می باشد. بعد از بازدید از مؤسسه میانه تعلیمی این دهه ما برای عملی کردن یکی از شرط‌های دیگری برنامه آزمونی تاجیکستان خانه امید ما عائله بهترین به عائله رزاقو خوجم رفتیم. اوید به موضوع عائله و عائله‌داری و با مقصد آشنا گردیدن از وضع زیست و زندگی اعضایان این عائله با پدر و مادر این خاندان صحبتی انجام دادیم. من رزاق خوجم ساکن دیهی مزار شریف جماعت لایق شیرالی می باشم. من سال 1953 22 نوامبر در همین دیه تولد شدگی. مکتب 8 سالی همین دیه به نام تویچی ارگیتوف بود. همون وقت ما تمام کردیم. بعد از خط چندین وقت در ترکمنستان که همین وای شوروی جماعت لایق هم کار کردیم. سال 71 خوجم رفته مکتب شفیاری از طرف ویانکمر تمام کرد. آرمیا رفتیم در همون دار وقت آلش بود شوروی من نووسیبیرسکی کراسنایارسکی طرف شما جنوب خدمت کردیم. 2 سال تمام کرد اومدیم. بعد از ختم آرمیا بازگشت به همین دیه اومدیم. خوش 4 سال ترکمنستان که همین شوروی حافظ مرغیداد و کار کردم. بعد از وای کرام بکار باشنی کرام بکار کردم. باشنی کرانی همون وقتا
خوش چندین سال بزرگ که همین 20 سال 24 سال بزرگ در همین دیها همچون رئیس تنظیم همین مراسم و خدمت کردیم اما همه خیلی خیر ما سال 77 خانه دار شدیم اویل دار شدیم صاحب یک فرزند پسرچه منم حبیب الله رزاق حبیب الله این کس بعد از ختم همین دیها 11 سال مکتب تمام کرده رفته دانشگاه پنجکین بعد خونده تمام کردن مکتب اولیش هم ختم شد همیشه تمام حاضر الحال چه در دانشگاه معلمی کلام دانشکده معلمی کلام شده کار کردیم ناز خدا بشکر زندگی ما تنج من صاحب 3 نبیره شدیم حبیب الله پدرشون مسلمان این کس بیبیاشون کیلن ما معلم زبان روسی در همین دیها در جماعت همینجا گویا وایکر هستیم تحصیل کرد مکتب تحصیل شدیم کار کردیم شما لطفاً بگید که تقدیر شما رو با همسری که انتخاب کردید و اینقدر سال زندگی میکنید کی و یا چی پیوست چگونه با همسرتون اویله داشت؟ این اویله ما هنو خدا رحمت پدر ما در دور شوروی در همون دوره جنگ یا جو خدمت کرد یک خیش موقتی در از دیه نینوت شهر نینوت جماعت رودکی ما تقدیر همینجوری بس رفت آمد کردیم همون خانه دار شدیم با همدیگر رو دوست داشتید؟ خیلی تقدیر بود است هم رفت آمد کردیم انتخابی خودتون بود؟ انتخاب خودتون معلوم که همدیگر رو دوست داشتید. خب چون ما مشاهده میکنیم فضای اویله شما آرام است رحمت از این درگاه در آمدیم پای بردیم که همه اعضایان این اویله با یک چهره گشوده با فرهنگ بلندی مهمان پذیری از ما استقبال کردند و خود شما نیز شخصا این آداب و این فرهنگ از کی به شما میراث رسیده؟ شما از کجا آموختید اینقدر نازکی و اینقدر روح و روشی البته پیشبردی اویله و اویله دار رو از کی آموختید؟ این پیشبردی زندگی از خدا رحمتی پدرم و فتاح عبدالرزاق اونقدر اشتراکی جنگ بزرگی وطنی بودن مادرم و قربان و بیبی سعادت بودن اونقدر بسیار مهمان نواز بودن پدر ما بسیار مهمان نواز بودن از تمام همین رایان پنجکت اور عینی همین تا سمرقند و ارگود بسیار اینجا مهمانا می آمدن وقتی که مهمانا می آمدن ما اون وقت یوش بودم خود بودم مکتب خون بودم همه ادور اگر مهمان نمون شد همه خدا رحمت مادرم و پدرم نمی شدن که مرحمت گویان پیشواز می گرفتن می در آوردن می شیناندن یعنی او اوقات میکردن نو میموندن اوقات میکردن اگر خدا رحمت پدر ما نمی بودن همون وقت شنیتون میمون و شنیتون حاضر میبیان گفته اون بسیار میمونداری میکردن بعد از که مثال گیریم میمونداری میکردن و خوراک میموندن و میخوردن و وای میکردن که میمونو بیتاقتی میکردن بعد خدا رحمت مادر ما به بسیار قربان بودن میدرامدن میگفتن میمونه عزیز عذر که خانه من یعنی شهر من و ارگود رفتگی همه روز و جماعت یعنی سمرقند ازبکستان رفتگی اگر اختیار کنیتون من خانه ها هم شرایط مهیا استیتون تو آمدن شهر من یعنی که من از اون میتونم که نخوام میمونو این قرار بیانو شما ویره گسیل کنتون اگر اختیار میکردن اونو چندین روز اینجا میستودن حضرت بزرگوار خواجه محمد بشیر رو رفته زیارت میکردن و قدمجو میبروندن از قدمجو میفروندن با شب اختیار کرده خون میرفتن خدا رحمت پدر ما که می آمدن پیشواز میگرفتن با چقدر میمون نوازی میکردن با وای برده اصول میکردن بسیار مادرم پدرم بسیار میمون نواز بودن ما از همونا عبرت گرفتگی یعنی که این آداب و رسومی یعنی مهمانداری از والدانتون از والدان میراث رسیده است. خب لطفا شما بگفتید که با کدام راه یک پدر و مادر میتواند که فرزندش را خوب تربیت کند؟ بهترین واسطه تربیت فرزند چیست؟ بعضی ها به این عقیده هستند که باید پدر نسبت فرزند و مادر سختگیر باشند. بعضی دیگر برعکس میگویند که فرزند رو باید با سخن خوب تربیت کرد. شما کدام از این راه‌ها رو بهتر میشمارید؟ از همه آداب یا ترتیب آداب با سخن‌های نیک، با سخن‌های خوب که پسر جانم بید، پسر جانم مرحمت کنید، پسر جانم شنید یا دختر جانم بید یا من فلان چیز گرفته بید دختر جانم گفته انا از آداب از همین سر میشه از پدر مادرین. مدتی تقریبا 44 سالی که شما با همسرتان یک جا زندگی میکنید باری شده است که سری موضوع یگان
камбудӣ ё норасоии зиндагӣ бо ҳам баҳс карда бошед? نشداست نشنیدیم هم همین خدا رحمتی پدرم و مادرم پدرم 86 مادرم 78 با قضا کردن رفتن از جهان یگون بر یکدیگرشون تو نمازی یا چیز یگون گپی چطوری نفهمیدیم همه خیلی مهمون نماز بودن همه یکدیگرشون خوب میدیدن ما صاحب 5 پسر از همون پدرمون یک خواهر خدا بشکر هست یک پسر اکم مادر پرزیدنت دستگاه پرزیدنت کار کردیم غنیف رفتن انا دوست دیگهشون رفتن یک اوکیمو رسید лутфан мегуфтед ки масалан агарчи шумо сари ягон мушкилие ки пеш меояд бо оилаатон ҷанҷол накарда бошед пас чӣ гуна он мушкилиро ҳал мекунед? Масалан проблемае ки дар байни шумо шояд ва ҳамсаратон пайдо мешавад проблемае дар оила пеш меояд ки ҳам вобаста аст ба оилаатон ҳам ба шумо чӣ гуна онро ҳал мекунед? фақат ба хубӣ гуфтугузор мекунем мешинем мехезем мунад келин ҳамон гуфтугузора аз ҳам падар ки мо гирифтагӣ ҳамон хел тартиблош ҳамон фарҳанг рафтан мегирем мо то охири умонам акун калонсол шудем албатта росте мехоҳем ки то охири умр ҳама хел бошем иншоалло. хуб шумо лутфан мегуфтед ки кадом хислати ҳамсаратон ба шумо писанд аст аз ҳама зиёд меҳмоннавозиш аз ҳама зиёд меҳмонгузориш ки ҳамин ба забони хуб марҳамат гӯён пешвоз мекунад ман бисёр айну хурсанд падару модари ҳамин падараросамам модараросамам ки дар деҳини аз ҷамоати рӯдаки мешаванд бисёр одамои хуб буданд ҳозир ҳардушонам гӯё ки рафтан аз ҷаҳон писарои хуб дорам ҳардушонам маълим бисёр оилаҳои хуб ино лутфан мегуфтед устоди азиз ки аз нигоҳи як мард чун шумо дар зиндагӣ аллакай таҷрибаи кофӣ доред ва бадуне ки зиндагиро хуб медонед бадуне ки зиндагиро хуб медонед ва инсонҳоро низ хуб мешиносед ва як донистаи хоси шумо шояд ин аст ки аллакай медонед ки чӣ тавр бояд инсон зиндагӣ кунад ва ба хушбахтӣ даст ёбад. мард чӣ гуна занро дар оилаи худ бештар меписандад? яъне зан бояд чӣ гуна бошад ки мард ӯро ҳамеша дӯст дошта бошад? чеҳраи хандон дошта бошад чеҳраи хандон дошта бошад албатта дӯст мезорад. саломат бошед. дар гузаштаҳо ҳам мо албатта аз гузаштагон шунидаем ки оилаи хушбахт сохтан кори осон набуд ва имрӯз ҳам нест. шумо бо чӣ воситае тавонистед ки ин хушбахтиро соҳиб шавед? сабаби хушбахтии шумо чӣ аст? сабаби хушбахтӣ ҳаме ки зиндагии мо нағз ором тинҷ худо бишкур як фарзанд ҳастанд ҳамин бо димоғ чоқ медароем акор мерем мепием бо димоғ чоқ мешинем мехезем меҳмон бошад меҳмоннавозӣ мекунем бо хурсандӣ гусел мекунем. ман ниёзби каримова дар соли 1957 дар деҳаи некно таваллуд шудам дар ҷамоати рӯдакӣ 10 сол мактаби миёнаи хонда тамом кардам вақто 10 сол мактаб бо соли 1977 ҳамин одам қутоили дошт тақдир қиди ҳамин одам қутоили доштем мана 43-44 сол дар ондост мо хушбахтона зиндагони карасим кампити зиндагӣ надиди ки мо набинем. ҳамин 44 соли ҳаёти оилавиятон ба ягон маротиба шумо бо шавҳаратон ҷанҷол кардагӣ ҳастед? ха ҷанҷол накардам. дар ҳоле ки масалан шавҳаратон аз кор ё ин ки аз кӯча меомаданд ки ҳама инсон як асабоният дорад ё ин ки дар шавҳаратон ин гуна хислат шояд намошад аз чеҳраашон маълум аст ки шояд намошад дар ҳама гуна ҳолате ки масалан шумо пай мебуред ки шавҳаратон асабонӣ ҳастанд чӣ гуна рафтор мекунед? ором мегаштам гӯё ки дер меомаданд ки ором мегаштам даромадам бешиштам бо амлақти ҳама хуб мешуда. хуб холаҷон шумо лутфан бигӯед ки имрӯз ки дар ҷомеаи мо ҷудошавии оилаҳои ҷавон хеле зиёд ба назар мерасад. вақт аз оне ки сабаби ҳамин ҷудошавиро мо пурсон мешавем мегӯянд ки дар ин ҷо келинҳо мегӯянд айби хуштоманҳо аст аммо хуштоманҳо мегӯянд ки айби келинҳо. шумо чӣ назар доред барои чӣ оилаҳои ҷавон имрӯз зуд аз ҳам ҷудо мешаванд? ки ман 9 сол соли 10 сол дар онтоз келин кардам ки ман фарзандам ягон бор тарафам шалона кард мактабаш меравам бачаҳош нигоҳ мекунам мебиёр
نغز نغز. اویلداریامون نغزیه. оиладори шумо нағз. Вале ин Ини келинам ҳам нағз. сабаби ҷудошавии оилаҳои ҷавонро шумо дар чӣ мебинед? Барои чӣ ҳозир оилаҳои ҷавон тез аз ҳам ҷудо мешаванд? Фикри шахситон чист? اکن اویلای حاضر گویا که زمانه حاضر مراسم نداره سال کپی مردک بگویا که برداشت نمیکنه همه خیلی قدر جدا میشن برو шумо ба ҳамин оиладорои ҷавон чӣ маслиҳат медиҳед то ин ки аз ҳам ҷудо нашаванд? чӣ кор кунанд ки аз ҳамин ҷудошавӣ мемонанд? رسو کنم روبت کنم با برداشت شوم گویا کپی قین بوین و پدرش خشتامن بردانه یا خشتامن برداره یا کلین برداره و این به قربان نمیشه دو طرفه که همین گاف زدن گرفته جنگجو رفتن میگیره дар зиндагии оилавии фарзанд кӣ нақши муҳимро бозӣ мекунад? хушдоман ё ин ки падарарӯз? هر بیخش در باعث کلین و خشتامن داره خیلی مثال مردک تیز باشه من بگم مردک داره شیطانتون برهم زنید اگر نگو مردک شیطانش تیز کردن میگیرد روز که دو طرف همین خشتامن پدر روز بکنش در باید مراسم مربت کنش در هر یک من در آیلیم 10 سال شد که یکم مربت رو به نفهم بگم من خدا بشکرم سید аз гузашта каме суҳбат кунед холаҷон. аз даври аввал ҳамин гуна зиндагии шумо тинҷу осуда ва обод буд ё ин ки ин ҳама ободкориҳо همه солҳои خیلی охир بود آبود بود аз аввал обод буд. اما اول گویا که ما پدر عروس هم گویا آدمی بای بودم استور بودم مول زندگی دار بودم و که پروایی گویا که جهان نداشتن که همین چیز او رو منم پاکه در مردم زندگی همین امروز یافتگیشون بخوردن امروز یافتگیشون پشت من بودم بچه خورید پشت مورد که با بچه ها شدن یک کار میکنم بگفتم ما همه وی پدر عروس هم قدی گویا که رفتاسی مویل داریم рӯзи аввале ки шумо ба ҳайси келин ба даргоҳи шавҳаратон омадед оё аз уҳдаи анҷоми ҳама кор мебаромадед ё ин ки баъзе аз корҳоро сонӣ ёд гирифтед? میبرمدم аз уҳдаи ҳама кор میبرمدم хуб муносибат камакак аз хуштомандории худ қисса кунед. муносибати шумо бо хуштомандатон чӣ гуна буд? خشتامنم نقض بدن خودم همین موافق دلاشون کار میکردم موافقی همین گویا که تقت دلاشون آب افکار میکردم پدر عروس هم میگفتن که تو زنده هستم تو قطیما میگفتن که تو همین مراسم مرابطه هرچند مسافرم باش که قطیم ما گویا که نقض فرزند خودم باری خواهر خودم باری میگفتم پدر عروسم همه خیلی шумо ки имрӯз соҳиби келин ҳастед соҳиби набира ҳастед албатта орзу мекунем ки садсолаҳо худованд ба шумо умр бидиҳад ва роҳати онҳоро бештар бинед. дар ҳолате ки масалан шояд мешавад ҳолате ки келини шумо аз уҳдаи баъзе аз корҳо баромада наметавонад шумо чӣ гуна бо ӯ бархӯрд мекунед? чӣ гуна бо صبح بچیم یا این نمیدانسی کارشو میگویم دیگه که بچیم هم کار کنید اون کار کنید خبا حاضر دخترها هم کار دستاشون بیا راستی حاضر دخترها تیشن خیلی بینی ناز خدا بشکر خب سجان دندانه دارم مادر عزیز шумо лутфан бигӯед ки дар давоми 30 соли истиқлолият дар маҳалли зистатон дар зиндагии худ چه تغییرات‌ها دیدید؟ آرامی، آسایشتگی که جنگجویان پرزیدنت ما گویا که آدم نقص همه طرفه گویا یاردم کرد همه طرفه در مجلس و بیاشون تمامی کپای نصیحت کردن. سلامت باشید. استاد شما لطفا میگفتید که در دوام 30 سال استقلالیت در محل زیستی خود زادگاهتون در زندگی اولیویتون چون شما نفری هستیتون که هم در دوره شوروی زندگی کردید هم در بعد از استقلالیت زندگی کردید سالید چه تغییرات رو دیدید؟ نگاه شما درباره 30 سال استقلالیت چی است؟ ما شکر میکنم که محترم پرزیدنت امام علی رحمان رئیس جمهور بسیار کارهای خوب کردن این جنگ‌های همیشه آسایشتگی کردن تمام مملکت‌ها با رفت آمدن همه تاجیکستان گویا که معرفی کردن همه مملکت رو دید که تاجیکستان همه خیلی من بسیار از این پرزیدنت محترم امام علی رحمان منتدار هستم که همه خیلی دولت تنج دولت اوست در یگان ملک خدا نیست ایلان عرمشان دراز کنه تا دمی که هستم پاسچو باشم. من رزاق و حبیب الله خوجم مویج می باشم. سال تولدم 1995 در دهه مزار شریفی جماعت دهاتی لایق شیرالی تولد یافتم در عائله دهقان.
زندگی‌ام خوب سال 2001 مکتب 42 به نام لایق شیرالی قبول شدم. صنف یکم رفتم. 2012 خط کردیم اونجا رو. بعد پدرم روزگی دادم. من رفتم دانشگاه آموزگاری تاجیکستان در شهر پنجگین قبول شدم. 2012 2018 اختصاص تاریخ حقوق رو ختم نمودم. یک سال دهه باغچه جماعت دیهاتی شینکور فعالیت کردم. بعد از ختمم دیدم که دانشو بایم کمتر چی به خود دانشگاه همچون ماگسترانس بریدم. 2019 اونجا رو برابری خط کردنم مرا همچون اسیستنت کافدری تاریخ باستانشناسی قبول کردم. من طولی 3 سال می شود که در دانشکده آموزگاری تاجیکستان کار فعالیت دارم. زندگی خوب دارم. زندگیم نقص گذشته ایستاده است. اویلم خوب. من با عمده پدر و مادر نگاهبین میکنیم. هر هفته میریم کار. کارم خوب. شما گفتید که زندگیتون خوب است. بله. هر یک چیز رو گفتن، هر یک مثلا اظهار نظر کردن دلیل میخواهد. شما دلیل خوشبختی این اویله و خوشبختی خودتون رو در چی میبینید؟ با چه دلیل میگید که من خوشبخت هستم؟ من از آن خوشبخت هستم که پدر و مادر خوب دارم. برای آنکه پدر و مادرم مرا تمامی خصلت‌هامو میپذیرند. میگویند که سوگا پسرم چیکار که دلخواهی داری کن. اینکه از گپ ما نبرو، فقط کاری کن که درست باشد، جمعیت به فایده‌ناک باشد، ضررآور نباشد. من مثال من گفتم که من دانشگاه نروم، شما تنها کار زندگیتون دشوار نگفتم. کجایی که روزگارزانی رو کار کن، فقط با بین مانا. من اویلیم کار کرده ایستادیم. خوشبختیم در آن که من پدرم مادرم من سه تا کودکم کلان کردم. نگاهبین میکنم. من کلی مایلی کار روید، مکتب کار کنید، باز بیایید. خوشبختی همین است که یکدیگر فهمی داریم ما در زندگی. در اویله خیلی یکدیگر فهم هستیم. کدام خصلت و رفتار والدانتون به شما پسند است و شما احساس میکنید که همین گونه رفتار و خصلت در دیگر پدر و مادران نیست؟ با چه خصوصیت اینها رو بیشتر شما دوست می‌دارید و افتخار میکنید از چنین پدر و مادر؟ خصلت خوبیشون همین که بیشتر در زندگی من رو میفهمم. منم اینها رو میفهمم. اینها منم چه که گویم اگر درست باشد خوب میگویم. من پدرم مثال گفت هر وقتی که از سحر یا دیر خیزم میگویم که پسرم خصلت سحر خیزی بد است. در وقت خیزید پسرم. یک دست روی شوید، کار بر وقتتر حرکت کردید، دیوای فاتحه گیرید. یک دست روی شتکتی بسیارتر نصیحتشون همین که پاک گردید پسرم. کجایی که روید یک پیر و استازاتون با فاتحه گیرید، یک کلان خورده عزت و حرمت کنید. بیشتر همین خصلت هایی که با من نصیحت های پندآمیز میکنن همینش درست است. بعد زندگی با بیشتر البته که من یاشم سال تیز میشم، زندگی با بیشتر میگم که اوی در فرزند یا زن همیشه تیزی نکنید. مالی یک بار دارید، یک درست بروهی گپی نقص فهمانید. نه اینکه با مشت و لغت گفتن و زدن این خیلی کارا شما با درست نیست. چی که هر دیدم صاحبی معلوماتی عالی هستید. برای همین خصلت‌هاشون بسیار معقول است. من نصیحت میکنم. بیشتر عصبای من آرام کاری پدر و مادرم هستند. چی که یاشی میکنم ما در جوش است. گاه وقت تیزی میکنیم. خب در دورهای گذشته وقت از اونی که شما خردسال بودید میشد اشتباه‌های مرتکب میشدید و خطای دست میزد. چگونه پدر و مادر شما رو اصلاح میکردند؟ با ضرب شلاق یا اینکه با سخن؟ نه، وقتی که یک بار خردسال بودم و مادرم گفتن که البته که دستیار نداشتن خانه یک بار گفتن که یک افتابه آب بیار پسرم. افتابه خالی شده از حبیب جان. گفتم من چی میکردم بچه جان. گفتم وقتی که من بازی نرفتم پیش رفیقام کوچه هم وقت عصبانی شدم. افتابه گیتا پرت دافتم که افتابه رفت و زد شکست افتابه. بعد اونdan یک تیز شدن خشون دیدن که من ترسیدم. دوردان سرم سیله کردن. گفتم بچه‌م مایلی میری وقتی همون رفیقات بازی میکنی نیکه افتابه شکستی دیگر ایخیل نکن. گفتن و الکان حسیات پیدا کردن که من ترس کردم. چی کردم؟ یک بار همین خیل شدیم. یعنی همین خطای شما الکی برخوردی که مادر کردن با شما رو اصلاح کرد. شما هم از بس که شاید یکم مرتبه جمع و جنجال نکردن یا با چهره خیره به شما نظر نکردن، وقت از اونی که با اون عصبانیت مادر رو دیدید ترسید و اصلاح شدید. از این اصلاح شدید.
خب شما که یک آموزگار جوان هستید، شما که بگیم نسل استقلال هستید، برای سوال سوالی البته چشم باوری هستید که شدید و اینک مدتی 25 سال 26 سال میشود که زیستو زندگی دارید در دوران استقلال. نگاه شما درباره استقلال چی است؟ نگاهی من درباره استقلالیت این است که شکر خدا یکم آسوده هستیم، آزاد هستیم. من جناب عالی همیشه در پیامشان تاکید میکنند که جوانان همیشه کسب آموزید. یک کسب نه، شما باید که در این دوره زمان 40-50 کسب بیشه کنید، بسیارتر پرتوجه باشید، برای که شما هم جوانید، هم کارگرید، هم پیشروی دولت این شما تکیه بر شما دارند. برای همین ما خدا خواهد انشاءالله یگان خطاگی نکرده برای پیشرفتی دولت، جامعه، برای تربیت نسل نورس، هرچند که خود ما جوان هستیم بیشتر کوشش میکنیم، غیرت میکنیم که جوانها را در سالهای استقلالیت البته را بیشتر برای شکوفایی دولت خودی تاجیکستان تربیت کنیم که آینده قدری بقوت خودی استقلال تاجیکستان، فرزند تاجیک گفته و دیگر دولت ها سفر کنند، خودشان معرفی کنند، همچون نماینده از تاجیکستان البته جوانان باشند. چه که این سال جوانان بود، سال گذشته، حالی هم جناب بسیارتر تاکید به جوانان دارند. برای همین من همچون جوان از این استقلالیت، از این دستاوردهایی که بی‌نظیر است در تاجیکستان خیلی سرفرازم که من شکرانه در تاجیکستان کار کرده ایستادیم. یک برده نون از همین دیار خودمان پیش پدر و مادر گراسیم شکرانی استقلالیت. این بود برنامه نوبتی تاجیکستان خانه امیدی ما از حدود جماعت دهات لایق شیرالی دهه مزار. بسیار می‌خواستیم که از دیگر دهه‌های این جماعت نیز بازدید نموده با رفت زیست و زندگی مردم و انشاءات فعالیت کننده آن آشنا